التماس دعا۔ اللهم إني أسألك بحق محمد وعلي وفاطمة والحسن والحسين وتسعة المعصومين. اللهم يا دافع البليات، مقيل العثرات، محيي الأموات، نور الأرضين والسماوات، ساتر العورات، غافر الخطيئات، كافي المهمات، قاضي الحاجات، برحمتك يا أرحم الراحمين۔ پروردگار، ایں اوکھے ݙینہہ دا صدقہ، علی دے دھیاں دی یتیمی اور غربت دا، جو بانی دے نیک مقصد ہن پورے فرما۔ مالک، انہیں مال و رزق وچ برکت فرما۔ میرا مالک، انہیں بھراواں کوں اتفاق و اتحاد بخش۔ پروردگار، جو بے اولاد ہن اولاد ݙے، جو بے رزق ہن رزق عطا فرما۔ 12ویں آقا دے جلد ظہور فرما، آل مصطفیٰ دے گھر کوں آباد فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ پڑھو صلوات۔ گزارش ہے، مجلس دی ابتدا ہے تے صلوات تساں ایویں پئے پڑھدے ہو جیویں بندہ ہک روٹین اچ پڑھدے، ثواب سمجھ کے پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصاً على محمد المصطفى وأهل بيته الطيبين الطاهرين الشرفاء. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق الصادقين. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صلوات۔ 11واں پارہ سورہ برات دی مختصر جہیں آیت پڑھی ہم۔ دنیا نے دین کوں نسبتاً ذمے لایا ہوئے، اے دیندار وݙا اے، اے چنڳا پڑھسی، اے چنڳا دین ݙسیسی، فلانا کمزور اے، پیسے تھوڑے گھندے، تھوڑا ݙسیسی۔ اللہ دا دین نہ کہیں ڈھیر آلیں دا، نہ کہیں تھوڑے آلیں دا، نہ کہیں سوہݨے دا، نہ کہیں کوجھیں دا محتاج نئیں۔ دین اللہ بݨائے، جبریل آن پچائے، رسول ݙسائے، علی تے علی دے 11 پتریں ایویں بچائے جیویں غیرت مند دین بچیندا۔ کوئی نماز پڑھدے اپݨی بھلائی واسطے، روزہ رکھیندے اپݨی چنڳائی واسطے، کوئی خیرات کریندے اپݨی چنڳائی واسطے، کوئی مجلس پڑھیندے اپݨی نیکی واسطے، لیکن لوگیں کوں سمجھ نہیں آئی جو دین دی ہک چلدی ہوئی روٹین کوں مکمل کر چھوڑݨا اور بات ہے، دین دے بانی مبانی کوں سمجھݨا اور بات ہے۔ چار بندے ہن جنہیں کوں اللہ قرآن اچ صدیق آکھے، پروگرام تاں کجھ ہور ہا۔ بانی آکھے ایویں، میں کہ تساں راضی، ساکوں کوئی نہیں لوڑ۔ مجمع بھاویں چپ کر کے ٻیٹھا رہے تے بھاویں نہ ٻولے، تساں راضی، اساں راضی، ڳل مک ڳئی۔ چار بندے صدیق ہن جنہیں دی قرآن تصدیق کر ݙتی ہے۔ کیونکہ تساں قوم دی عادت ہے، جیڑھا ڳل سݨو، پہلے واہ واہ کریندے ہو، پچھے بھلا ݙیندے ہو۔ جے ایہے چیزاں تہاکوں پک ونڄن ہا تے کہیں وݙے چھوٹے سݙݨ دی لوڑ کائے نہ ہئی۔ تساں آپ ہی اپݨا مجرا ہے، بڑے بڑے عالم بݨ ونڄو ہا۔ صدیق ہن چار، صدیق او نہیں ہوندا جیکوں ووٹ ڈھیر ملن۔ صدیق او نہیں ہوندا جیندے پچھوں بندے ڈھیر ٹرن۔ صدیق او نہیں ہوندا جیڑھا کہیں وزارت صدارت دی کرسی تے ہووے۔ صدیق او ہوندے جیڑھا کجھ منہوں کڈھے، اڄاں ہووے نہیں، او آکھے ہو ونڄے۔ پہلا صدیق جناب ابراہیم خلیل، ایݙا مہمان نواز نبی، ایݙا خلیق نبی، کعبے دی ڈیوٹی ہوندی، اولاد اللہ اونکوں ایݙی بہتر عطا کیتی، اسماعیل ݙتوس، اسحاق ݙتوس۔ اسحاق بنی اسرائیل اچ ڳیا، اسماعیل دے وچوں اللہ نے مصطفیٰ اور مرتضیٰ سیدہ عطا کیتی۔ میرا محترم، لیکن ابراہیم دے گھر اچ آٹا کائنی۔ بیوی آہدی ہے، کیا کروں؟ آہدے، ٻوری چا ݙے، میں مصری دوست کنے گھدی آواں۔ میݙا آقا صادق فرمیندن، اڳوں مصری دوست نہیں ملیا، نبی ریت دی ٻوری بھر کے خچر دی کن تے رکھی اس۔ آسمان دو ݙیکھ کے آہدے، جے توں عطا کریں ہا تے کھواوݨا تیݙی مخلوق کوں ہا۔ جیڑھے گھر آئے، نبی چپ کر کے ٻہہ تھئے۔ جناب سارہ نے ٻوری دا منہ بسم اللہ پڑھ کے کھولے، او ریت نہ ہئی، آٹا ہا۔ ݙوجھا صدیق جناب امام حسن مجتبیٰ علیہ التحیۃ والثناء۔ اے او امام ہے جو بچپن دے سن اچ جیڑھا کجھ نانے تے وحی تھیوے ہا، اتھوں سݨ کے ماء کوں ݙسیندا ہا۔ ہک ݙینہوار بی بی آہدی، ابوالحسن، جیڑھا کجھ بابا وعظ کریندے میں ݙساں؟ بتول ݙسا، پردے دا انتظام تاں اتھاں ہے کائنا، سپیکر نہیں، آواز ہی نہیں پہنچدی۔ میݙے آقا، زادی آہدی ہے، جیڑھا کجھ بابا وعظ کریندے، تیݙا پتر منو آن حسن میکوں سݨیندے۔ تیݙا پتر حسن میکوں سݨیندے۔ ہݨ ہر ٻچے دی ٻولی پیو ماء سݨݨ چاہندے، لیکن امیر المومنین کوں اے لفظ پسند آئن۔ فرمائے نے، سیدہ، اڄ نبی دے وعظ توں آخر اچ اور حسن دے آوݨ توں پہلے میں ہی گھر آساں۔ چاہنداں کہ حسن دی زبانی نانے دی وحی ترجمانی میں ہی سݨاں جو میݙا پتر حسن ٻلیندا کیویں۔ میں تاں آہداں ہک صلوات چا پڑھو، آئی امام تے ثواب تھی ونڄے۔ حسن آئے ماء دے قریب، امیر المومنین حجرہ عبادت اچ۔ علی چپ۔ حسن قریب آئے، السلام علیک یا اماہ۔ بی بی آہدی، علیک السلام، قرۃ عینی، ثمرۃ فؤادی۔ اکھیں دی ٹھنڈک، دل دا میوہ۔ آ میݙا پتر۔ کرسی تے ٻہائے، چھوٹی جئی کرسی، چھوٹی جئی میز۔ حسن آہدے، میں اتھاں نہیں ٻہندا، میں تیݙی گود اچ ٻہساں۔ بی بی گود اچ ٻہائے، بی بی the دید حسن تے، حسن دی دید آسمان اچ۔ بڑی دیر گزر ڳئی، بی بی آہدی ہے، بنی انظری، میݙو ݙیکھ، میں عام مائی نہیں، میں او بیٹی ہاں محمد دی جو میݙے استقبال کیتے اٹھی کھڑدے۔ میں تیݙو ݙیہدی ہاں، توں آسمان اچ۔ آہدے، اماں، توں صرف میکوں ݙیکھ کے خوش پئی تھیندیں، میں تیݙی گود اچ ٻہہ کے ݙو رونقاں پیا حاصل کرینداں۔ کیڑھیاں کیڑھیاں؟ ہک تیݙی گود دی رونق، ݙوجھا تیݙی گود اچ ٻہہ کے لوح محفوظ دا مطالعہ پیا کرینداں۔ حسن، بنی تکلم۔ حسن چپ۔ بنی، کوئی کلام۔ حسن آہدے، اماں، اڄ نانے کنے جبریل آئے۔ نانے کوں آ کے اللہ پیا آہدے، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، ابوہما خیر منہما، ابوہما افضل منہما۔ سݨدے پئے ہو؟ اماں، نانے کوں جبریل آندس، اللہ آہدا پئے، حسن حسین جوانان جنت دے سردار ہن، انہیں دا ابا انہیں کنے افضل ہے، بہتر ہے۔ تیݙی چپ دی قسم ہے، اتھائیں لفظاً زبان اچ لکنت تھئی اس۔ ماں دے ڳل اچ ٻانہہ پائنس، آہدے، اماہ قد لجلج لسانی وقل بیانی لعل السید یرانی۔ اماں، میݙی زبان اچ لکنت ہے، میݙی وحی اچ روانگی نہیں۔ میکوں نظردا ہے کہیں کونے چھپ کے میݙا بابا بزرگوار میکوں ݙیکھ رہیا ہے۔ امیر المومنین ٻاہر آئن، حسن دا متھا چمیا۔ بنی، آواز سݨا۔ آہدے، بابا، تیݙے سامݨے میݙی کیا جرات؟ توں عام تاں نئیں جیندے بارے نانا آکھے، انا مدینۃ العلم وعلی بابھا، فمن اراد المدینۃ فلیأت الباب۔ بابا، بس توں میکوں ہک مسئلہ ݙس۔ حسن، کیا پچھدیں؟ آہدے، بابا، ابراہیم، نوح، آدم، یعقوب، ایوب، یونس، لوط، سب نبی دین گھن آئن، تبلیغ کیتی نے، حکومت قبلہ مخلوق کوں ݙسے نے، اللہ انہیں دینیں کوں منسوخ کیوں؟ تورات وی منسوخ، انجیل وی منسوخ، زبور وی منسوخ، تے قرآن کیوں ناسخ؟ حضرت فرمائے، حسن، اڄ سوال پیو دے جیڑھا کیتی جو کائنات اچ کوئی نہ کریسی، لیکن کیا یاد رکھیسیں، میں او ہاں جیکوں رسول اللہ فرمائے، میں علی کوں ایویں علم ݙتم جیویں پرندہ اپݨے ٻچے کوں چوڳ ݙیندا ہے۔ سݨدے پئے ہو؟ بابا، ٹھیک ہے، میݙا لائق ٻچڑا، ہاں سارا دین۔ حضرت فرمائے، اوں دین دے اندر تیݙے پیو دی ولا کائنا ہئی، ایندے دین اچ ولا ہے، ایندے تئیں میݙی ولا باقی، تیݙے نانے دا دین باقی۔ سݨدے پئے ہو؟ ہاں، پھر بھی ایک صلوات پڑھو۔ آؤ، بسم اللہ، آؤ۔ صلوات پڑھو آل محمد دی ذات۔ نہیں، ادھے صلوات پڑھدے ہو، ادھے چپ کر ویندے، آندی نہیں۔ میݙا محترم، ہݨ میں کجھ تھوڑا جیہا مختصر کریساں، جو پڑھݨ والے صاحبان ہولے ہولے آندے ویندن۔ ہݨ ڳل پیا کرینداں جو صدیق کون کون؟ یوسف ہی صدیق۔ کون؟ اچھا، طبیعت نہیں پئی ملدی، تساں زور نہ لیسو تو میں ہی نہ لیساں۔ ہاں، اے ٻولݨ نال ٻولݨ ہے، میں زور لائی رہاں، زمین ملی رہو، ای کائے نہیں۔ خدا رحمت کری۔ میݙا محترم، ݙو ڳلاں ملین جو یوسف کیوں وکاݨے۔ جناب یعقوب ہک کنیز خریدی، اوندے پتر بشیر کوں ویچ چھوڑیوس۔ اوندی ماں کوں آہدے، میݙے پتر دی خدمت کر۔ او تلا تے آئی، شیعہ میاݨی آلے، او مضافات آلے، او کپڑے ہی دھوندی ہے، روندی بھی ہے۔ آہدی ہے، پروردگار، تیݙے عدل دی انتظار اچ ہاں، میݙا ویچس اپݨا سینے نال لائی ٻیٹھے۔ اللہ القا کیتے، گھبرا نہیں، اوں تیݙا ویچے، میں اوندا وچویساں، جیلے اونکوں ملیساں، پہلے تیکوں ملیساں۔ وک ڳیا یوسف، گھن ڳیا مصر دے سوداگر۔ بازار مصر اچ وکاݨا، عزیز مصر گدھا۔ گھر پالیو، زلیخا ݙٹھے، غلام جو چاساں حکم کریس۔ یوسف الیہ قریب آئے، ہک ٻوہا، ݙوجھا، تریجھا، اٹھویں تے آئی، رک۔ اے میݙا خدا اے، میں ایکوں کجاں کجھ ݙسیساں۔ یوسف آہدے، توں اپݨے برے توں ݙردیں، میں اوں توں نہ ݙراں، جیڑھا میݙا رب ہے، میݙے آبا دا رب ہے۔ دروازے اٹھ بند ہن، ٻول تے بھاویں زمین مل، میں سکݨ نہیں آیا۔ ایݙو یوسف ہٹدا ہے، جبریل دروازے کھلیندا ہے۔ جیلے دروازے تے آن پہنچن، زلیخا پچھوں پہنچی، ایݙو عزیز مصر ہی آ ڳئے۔ قرآن آہدے، إن الشيطان للإنسان ضعيفا۔ انسان دے حق اچ مکر شیطان دا کمزور ہے۔ إن كيدكن عظيم، عورتیں دا مکر کراڑا ہے۔ سݨدے پئے ہو؟ خدا رحمت کری۔ عزیز مصر آہدے، افسوس یوسف، مل خریدم، غلام ہاویں، پالیم، میݙی عصمت اچ ہتھ پائی۔ یوسف آہدے، توں وی کافر، میں آں نبی، کافر کوں کیا پتہ ہے جو نبی کون ہوندے؟ اڄ ایں پیسے نال داد ݙیوݨی، او اپݨے گھر رکھے، میں اڄ تک بھاڑے والا معاملہ پڑھیا کݙاہیں نہیں۔ نہ میں کہیں کوں آکھی جو میݙے واری روویں، نہیں بݨی تے میں چپ کیتی لڳا ڳیا، بݨ ڳئی ہے تے کݙاہیں پھوت نہیں ونڄ ماری۔ اے ہر کہیں دی اپݨی قسمت دی بات ہے، قرآن دی بات ہے، میکوں آکھے نہیں، میں پڑھدا پیا، میں 10 منٹ پڑھ اپݨا لڳا ونڄاں، میݙا کم تے بݨ ونڄے ہا۔ لیکن میں پیا چاہنداں کہ تہاکوں کٹھا کیتے ہم، کجھ تھی آیو، تھوڑا جیہا سݨاواں، وت مول صاحب کوں ٹائم ݙیواں۔ تے تساں ایویں میݙی کاوڑے ٻیٹھے ہو، جیویں معلوم تھیندے میں یکے نے پیسے ݙیوݨے ہوون۔ ہاں ہاں۔ خدا رحم کری۔ یوسف آہدے، میݙی ڳل نہ سݨ، نہ من۔ جیڑھی تیݙی بیوی ٻچہ پلیندی ہے، اوں کنے پچھدے ہیں، او آہدے، من كان في المهد صبيا۔ جھولے اچ ٻچہ ہے، ہݨ ٻولیندے۔ یوسف آہدے، میݙو ݙیکھ، میں آکھاں، او ٻولے نہیں، میں صدیق نبی نہیں۔ سݨدے پئے ہو؟ عزیز مصر بھی نال، زلیخا بھی نال، ٻچے دے قریب ڳئے، نبی ایھا الصبی قم۔ ٻچہ اٹھی ٻیٹھے، قصور کیندا ہے؟ اوں آکھیے إن كان قميصه قد من قبل كذبت۔ إن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين۔ چولا اڳوں پھٹ ڳئے، یوسف دا قصور، چولا پچھوں پھٹے، زلیخا دا قصور ہے، سمل پکڑدی ہئی، یوسف بھڄدا ہا، چولا تاں پچھوں پھٹیا ہویا ہا۔ میݙا محترم، یوسف دو ݙیکھ کے فوراً عزیز مصر آہدے، يوسف أعرض عن هذا واستغفري لذنبك إنك كنت من الخاطئين۔ یوسف کوں آہدے عزیز مصر، توں اپݨا منہ پھیر، بیوی میݙی دا قصور ہے، توں استغفار کر۔ میݙا محترم، چند دن گزرن، میݙا قبلہ، زلیخا آہدی ہے، میں مجبور، میں ہاں بدنام۔ ہݨ انج کر، ایکوں قید خانے اچ بھیج، وت عورتیں کوں سݙائس، انہیں کوں ٻہائس، ٻہا کے انہیں دے ہتھیں ݙتے نے سیب۔ آہدی ہے، جلدی کرو، انہیں کوں کٹو، یوسف ذرا ٻاہروں آ۔ قرآن آہدے، وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم۔ میݙا محترم، یوسف دی محبت اچ کافرہ عورتاں ہتھ کپیندیاں پئن، چھریاں چلدیاں پئن، او قرآن بݨدا پئے۔ جے محمد دے پتر دی محبت اچ کوئی ضرب چا مارے تاں او بدعت کیوں بݨدا پئے؟ سݨدا پئیں؟ خدا رحمت کری۔ یوسف کوں قید خانے بھیڄو۔ یوسف قید خانے اچ، عزیز مصر کوں خطرہ تھئے جو ݙو بندے ہن، خانسامہ اور بیرہ، ہک میݙا قبلہ زہر ملیندا پئے، ٻیا پکا کے کھویندا پئے۔ اوں ݙونہائیں کوں بھیڄ ݙتے۔ کتھاں؟ میݙا محترم، جیل اچ۔ جیلے ݙوہیں آئن، ݙونہائیں خواب ݙٹھے۔ ہک آکھے میں روٹیاں سر تے چائی وداں، پرندے کھاندن۔ ٻیا آہدے میں کھجور تے انگور پیا نچینداں۔ اے کیا ہوسی؟ نبی کنے آئے، نبی آہدے کھاݨے کھاوݨ توں پہلے میں ݙس ݙیساں، لیکن اے ݙسو، للہ الواحد القہار، رب جیڑھا ہے، سرکار جیڑھا ہے، او ہک چاہیدا ہے یا ڈھیر؟ انہاں آکھیا اللہ واحد۔ نبی آہدے ہݨ ݙسینداں۔ کیا ݙسیندیں؟ نبی آہدے ݙسینداں، جئیں روٹی چا کے سر تے پرندے کوں پیا کھویندے، اینکوں سولی چڑھیسن، ایندا بھیجا پرندے کھاسن۔ جیڑھا آہدے کھجور تے انگور پیا نچینداں، انگور پیا نچینداں، اپݨے بادشاہ کوں چھٹ ویسی، شراب پلیسی۔ جیکوں آکھے جو توں سولی چڑھسیں، او فوراً آہدے فیہ تستفتیان، یوسف میں تاں مذاق کیتی ہم۔ نبی آہدے انظری، میݙو ݙیکھ، توں بے شک مذاق کر پیا، قیدی نہ ݙیکھ، تھیسی اونویں جیویں میں آکھے، میں صدیق نبی ہاں۔ بے شک یوسف سوہݨا ہا۔ ہک بندے میکوں آکھیا، میاں ایویں شیعہ ودے او دھپے مریندے، جیویں یوسف سوہݨا ہا، علی سوہݨا ہا۔ میں کہ سوہݨا، ایویں واعظین آہدن۔ بے شک یوسف سوہݨا ہا، لیکن تھئی مصر دی کافرہ عورت فریفتہ ہئی۔ علی دو ݙیکھ، علی عام نہیں، جیندا چہرہ وجہ اللہ۔ جیندا چہرہ وجہ اللہ، جیندا اکھیں عین اللہ، جیندے ہتھ ید اللہ، جیندا پہلو جنب اللہ۔ علی عام نہیں، علی اپݨے بھراویں چ نہیں ملدا، سوا مصطفیٰ دے باقی انبیاء نال ہی نہیں ملدا۔ دنیا رلائی ودی ہے، یکے ہکو جئیں، قرآن آہدے ہکو جئیں نہیں۔ وما یستوی الاعمیٰ والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما یستوی الاحیاء ولا الاموات قل ہل یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ اللہ آہدے دھپ چھاں برابر نہیں، اندھیرا روشنی برابر نہیں، عالم جاہل برابر نہیں، قرآن دے پارے برابر نہیں، رضی اللہ تے صلی اللہ ہی برابر۔ ہاں، ہݨ بالکل تھی آئے، بالکل جیڑھا ہے مجمع جمع ہو ڳئے۔ خدا رحم کری۔ علی عام نہیں، علی دی فضیلت کوئی بیان کرئی، علی اچ کمی نہیں، کوئی نہ کرئی، علی اچ کمی نہیں۔ علی تاں اپݨی عزت اچ ایݙا بلند ہے، علی توں نیک، علی ایݙا کردار اچ بلند، علی رفتار اچ بلند۔ علی کوں قرآن دو ݙیکھیں تاں قاری نظر آندے، علی کوں میدان اچ ݙیکھیں تاں کل ایمان نظر۔ اتھائیں ہک میرا قبلہ عالم دا جملہ ہے، او فرمیندے رہندے ہن، جے علی دا پچھݨی تے کہیں ملا مفتی توں نہ پچھ، علی دا پچھݨی اللہ دے قرآن توں پچھ، سورہ الرحمن توں پچھ، مرج البحرین یلتقیان توں پچھ، ابو ذر سلمان توں پچھ۔ جے اڄاں ہی سمجھ نہ آوی تاں حضرت ابو بکر، عمر، عثمان توں پچھ۔ جے اڄاں ہی سمجھ نہ آوی، جبریل دے پر توں پچھ، خیبر دے در توں پچھ تے مرحب دے سر توں پچھ۔ اللہ راضی ہووی۔ اڄ ݙینہہ اوکھا ہے، میں جتنی بھی فضائل پڑھ چھوڑاں، اتنی کم ہے۔ کیڑھی کیڑھی غربت ݙساؤں؟ کہیں ہک رنگ اچ ہی اولاد علی کوں کہیں رہݨ ݙتا ہووے۔ واعظین آہدن، علی دیاں دھیاں دین واسطے ایویں رلین، ایویں کہیں نبی دے پتر ہی نہیں رلے۔ اللہ ڄاݨدے ایݙے لائق پیو دی دھی ہئی۔ میں ہر جا آہدا رہندا ہم تے آہداں جو ایݙی لائق پردہ دار ہئی، جݙاں وسدے ہن دروازے تے جبریل رکدا ہا، جݙاں اڄڑی اے شمر بغیر پچھے لڳا اے۔ ہݨ توں جمع تھی ڳئیں۔ میں لمبی تفصیل اچ نہیں ونڄݨ چاہندا، کوئی ٻیا ہووے ہا تاں وت ونڄاں ہا، اے میرے مہربان ہن۔ ایویں منافقانہ خوشامد میں کݙاہیں کہیں دی نہیں کیتی۔ اتلا آہداں جو 118 دیاں لاشاں چائنس، 19واں پتر اس، 20واں آپ اے۔ اللہ ڄاݨدا اے۔ ایݙے رنگ اچ کھڑے جو پڳ دے پیچ کھل کے ڳل اچ ہن۔ اڳلے دندان شہید ہن۔ ݙاڑھی خون نال خضاب اس۔ اللہ ڄاݨدے، لفظ سوچ سمجھ نہ آوی تاں وت روویں نہ روویں۔ لیکن لفظ ٻہوں بھاری ہے۔ میں آہدا رہنداں، ایویں ݙاڑھی چوں خون برسدا ہا جیویں آسمان توں موسلا دھار بارش۔ میرا محترم، ایویں کھڑا ہا۔ تونسے محمد تقی شاہ صاحب پڑھدے پئے ہن جو خیال جو آیس تاں چار ہوکے ݙتے نس۔ میں غریب ہاں، میں اللہ راسی ہاں، میں پردیسی ہاں۔ چوتھا ایہو جیہاں ہوکا ݙتس، آہدے میکوں مارو، لیکن اتنا حیا کرو، میکوں مارو، ایہ میݙیاں بھیݨیں مدینے پچاؤ۔ شاہ کنے پچھے نے، کہیں آکھے جو آرام نال مریج، اساں تیݙیاں بھیݨیں مدینے پچیندے ہیں، تیݙے رووݨ واسطے نہیں جو میݙی ڈھیر مجلس بݨ ونڄے۔ کوڑ ماراں لعنتی ہوواں، جیلے آکھیس جو میݙیاں بھیݨیں مدینے پچاؤ، جواب اچ کہیں پتھر ماریس، کہیں تیر ماریس۔ سݨیا ہر کہیں ہے، مگر جیویں حسین دے اصغر سݨیے، ایویں کہیں نہیں سݨیا۔ پیو دا غربت دا ہوکا سݨیے، جھولے چوں آپ کوں گرائے، زمین تے آئے۔ جتنا ٹر سڳدا ہا ٹرے، جیلے تھک پئے، آہدے گھن ویندی تاں گواہی ݙیندا جو توں مظلوم ہئیں۔ جاڑا صاحب مرحوم آہدا رہندا ہا، ماء چائس، سکینہ کوں انگل نال ملائس۔ عالیہ دے کول گھن آئی ہے، ہاں عالیہ، اپݨا پتری سنبھال، اپݨی دھی سنبھال۔ بی بی آہدی ہے، بھرڄائی تحمل کر، اڄ موت دا منظر ہی ݙیکھ، غربت دا عالم ہی ݙیکھ۔ آہدی ہے، میں مجبور ہاں، تیݙا بھرا ہوکا ݙیندے، تڑپ ویندے۔ بی بی آہدی ہے، توں ذرا رحم کر، اماں فضہ ونڄ آ، شہید اعظم کوں سݙ آ۔ فضہ آہدی ہے، جیلے میں میدان اچ پہنچی ہاں، اوں ویلے تلوار میان اچوں کڈھ کے، زمین اچ میݙا قبلہ دبو کے، دائیں بائیں آہدا کھڑا ہا، پروردگار، میں ایݙا غریب ہاں، میݙے پتر کیݙے ڳئے؟ میݙے بھرا کیݙے ڳئن؟ میݙے اصحاب کن ڳئن؟ فضہ آہدی ہے، میکوں ݙٹھس، آہدے میݙے جیندے ٻاہر آ ڳئی۔ آپے نمھی آئی، عالیہ بھیجے۔ شبیر آہدے، ڄل میں آنداں۔ ایویں ٹردا ٹردا جیلے خیمے دے قریب آئے، علماء آہدن اوں ویلے اصغر دی ماء اصغر کوں زمین تے سما کے، ایں میݙا قبلہ اصغر دی موت دیاں مثالاں مچھلی نال ݙتے نے، جیویں شکاری مچھلی دا شکار کرے نا، تاں کنڈی اچ پھس ونڄے، پہلے کوشش کریندی ہے نکل ونڄاں، جیلے نہ نکل سڳے، وت دم بھلیندی ہے، جیلے اے طاقت ہی مک ونڄے، وت منہ کھلیندی ہے۔ اللہ ڄاݨدے جیلے شبیر آئے، اصغر دیاں مٹھیں گھٹیاں ہویاں ہن، منہ کھلیندا ہا، بند کر ݙیندا ہا۔ فرمائے نے، ماء، اصغر دی چا ݙے، میں اکبر کیتے نہیں منگیا، منگدا ہاں ہن بے غیرت دشمن۔ ماء زمین تے سمائس، چادر تے ݙو چولے پوائنس۔ اے ݙو چولے کیوں؟ بی بی آہدی ہے، ریت ہے موٹی، چھولیں توں زیادہ موٹی اور گرم۔ اے چولے ݙو کیا کریسن؟ آہدی ہے، روا نہیں، میکوں پتہ ہے، توں گھن ویسیں، شہید تھیسی۔ ہک چولے نال دفن کریں، ہک میکوں ݙیویں، شام ݙکھیندی ویساں۔ اچھا، صحیح، تیری معیار دا منزل نہیں پیا آندا۔ ٹھیک ہے۔ وصیتاں کیتینس ترائے۔ کیڑھیاں کیڑھیاں؟ اصغر پاݨی ملی، آپ نہ پیویں، پیو کوں پلائیں۔ ݙوجھی وصیت، اصغر تیر تیکوں لڳے، پیو کوں نہ لڳی۔ تریجھی وصیت، جیلے تیکوں ݙاݙی چاوے، میݙی شکایت نہ کریں۔ چا ݙتس۔ ذاکرین پڑھدن جو کنڈ تیݙی ݙو منہ ہووس میں ݙیکھاں۔ مرحوم آہدا رہندا ہا، پتر کوں شبیر ایویں چائے جیویں قاری قرآن کوں چیندے۔ میدان آئے، انہاں آکھیے ہݨ تھک ڳئے، قرآن میلہ گھدی ودے، مارݨا ضرور ہے۔ شبیر آہدے قرآن نہیں، او صامت ہے، ناطق دا ورق ہے۔ تسا ہے، ݙو گھٹ پاݨی دے۔ اللہ ڄاݨدے میں کݙاہیں نہیں اے دنیاوی ڳل روائی اور کیتی، لیکن میکوں ہک ڳل نہیں بھلدی۔ نادر سلطان شاہ جھنگ والا ساݙے نال آ، جیلے نہر علقمہ تے ڳئے ہیں نا، ایویں چپ کیتے ہوئیاں آہ کڈھیس۔ میں کہ شاہ جی خیر ہے؟ آہدے میکوں اے ݙسا ہاں، پاݨی ہیں نہر دا منگیا ہس؟ میں کہ آہدے تے نہیں او منگیا ہس۔ آہدے کیݙے بے غیرت ہن، اللہ راسی آ، ہک چھوٹا جیہا ٻچہ ہا۔ خدا راضی تھیوی۔ اے ٻچہ ہے، تسا ہے پاݨی۔ اے ہرمل کوں آہدے جلدی کر۔ اقطع کلام الحسین، حسین دا کلام قطع۔ ایں پہلا تیر مارے، ایندا چک ڳئے۔ ایندا ݙوجھا تیر ترٹ ڳئے۔ جیلے تریجھے تیر دا نشانہ بݨائے، سڄے کھٻے ݙٹھس، نال قنات لڳی کھڑی ہئی۔ آہدے جلدی مار۔ آہدے بے غیرت، الی آ، میݙے قریب آ۔ اللہ ڄاݨے بھیݨ یا ماء۔ اپݨا میݙا قبلہ سر تے قرآن رکھ کے آہدی کھڑی ہے، اپݨا تیر ہی ݙیکھ، میݙا صغیر ہی ݙیکھ۔ اللہ راضی ہووی، حرامی تیر۔ میں بھلدا نہیں کھڑا، تھوڑے جیہے معیار بݨیسیں، چھوڑ ݙیساں۔ اللہ ڄاݨدا ہے۔ ہک میݙا قبلہ پہاڑ دا سید آ زوار شاہ، او آہدا میکوں پتہ نہیں لڳدا، 6 ماہ دا مقتول، 27 سال دا قاتل۔ مقتول پاݨی منگدے، قاتل تیر ݙکھیندے۔ او ایسیا رو نہ رو، ایں بے غیرت تیر ماریا ہے۔ تیݙے ݙر کنے ذاکر نہیں پڑھدے، ایݙا وزنی تیر آ، جیݙے تیر ڳئے، اݙائیں صغیر ڳئے۔ تیر شبیر دے بازو وچ لڳا ہے۔ سید آہدے پاݨی مٹھا ہا، ہتھ ٻنھ کے آہدے میݙی ماں تے ناراض تاں نہیں؟ سید آہدے کیوں؟ آہدے اماں کیا پیو کوں تیر نہ لڳی؟ میݙا قد چھوٹا ہا، تیر وݙا ہا۔ ارادہ کیتس لکھ واری، ارادہ کیتس کنڈ ملاں تیر کڈھاں۔ اصغر آہدے ابراہیم کوں سݙ، اسماعیل کوں سݙ۔ اللہ ڄاݨدے رو نہ رو۔ اڄاں شبیر ارادہ کیتے کنڈ ملاں تیر کڈھاں یا ہک پہلے ہتھ آئے۔ سید آہدے کون ہئیں؟ آہدی اے سنڄاݨ، تیݙی ماں زہرا۔ اماں توں کیوں آئی ہیں؟ آہدی اے میݙی نوخیمے تڑپدی ہے۔ آہدی اے پاݨی نہ ݙیون ہا، تیر نہ مارن ہا۔ اللہ راضی ہووی۔ شبیر جنازہ چائے، خیمہ گاہ دے در تے آئے۔ ماں اصغر دی الی آ، بی بی قریب آئی، آہدے جنازہ چا، میں تلوار چائیساں۔ تلوار آہدی اے توں کیا لڑدیں؟ آہدے نہیں، قبر کھدیساں۔ اللہ ڄاݨدے کہیں دا جنازہ شبیر نہیں پڑھیا، ہر دا جنازہ سجاد قبلہ، تلوار رکھی ہس، رکھ کے ایویں میݙے آقا جنازہ رکھیا ہے، رکھ کے آہدے اللہ اکبر۔ مدینے دو منہ کر کے آہدے نانا، کݙاہیں پیو وی پتریں دے جنازے پڑھدے؟ میں تیݙا اللہ راضی پترا۔ حرام نہ کر۔ کوئی نہیں۔ جنازہ پڑھیس۔ جی، جی، لکھ واری، میں لکھ واری آہدا۔ اللہ ڄاݨدے پتر دا جنازہ لاتھے، آہدے اللہ اکبر۔ آہدے نانا، کݙاہیں پیو وی پتریں دے جنازے پڑھدے؟ جنازہ پڑھیسی، لاشا چوائس، قبر کھودیس، رباب قبر اچ سما، بی بی سمائے، آہدن ایویں مٹی ٹھاری ہے، تھوڑے جئی پیریں تے پائی ہس۔ ماء کوں پتر پیارے ہوندن، وت مٹی ہٹائی ہس۔ پیر چم کے آہدی ہے، اصغر ریت گرم ہے، پیر نرم ہے۔ اللہ راضی ہووے۔ ہک لفظ وی آکھ۔ لکھ واری، لکھ واری۔ قبر اچ سمائس۔ ماء اصغر دی مٹی پا۔ بی بی پیریں تے مٹی، پنڈلیاں تے مٹی، زانواں تے مٹی۔ جیلے کمر دے قریب آئی ہے، اٹھی کھڑی ہے، آہدی ہے، شبیر توں پیو ہئیں، میں ماء، میں کیویں مٹی پاواں؟ شبیر آہدے، ہٹ ونڄ، نبی ݙیہدن۔ آپ مٹی پائی ہس۔ آخری لفظ پیا آہداں، مٹی پائی ہس، شکم تے پائی ہس، سینے تے پائی ہس۔ اللہ گواہ